شے، جالا شعر بوان۔ گھٹائیں ابرار رحمت کی تیری تربت پہ چھا جائیں۔ سدا حوریں پرشتے آ کے تجھ پہ پھول برسائیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٹھیکیدار ہے وہ، ٹھیکیدار غلام محمد خان ہے۔ ہاں۔ آ بھی ٹھیکیدار ہے کہ؟ آ بھی ایش پت چکا۔ آؤ نا۔ اے چی آپے جاگہ ہے نا؟ اے آپے جاگہ، مرگ بیا آپ برے میں پیرو کر ثواب برسی۔ ماشاءاللہ۔ پیرو کے آپے دیو کے جاگہ آپ نہیں۔ مرگ نو چی ہو؟ نو اے لیک ہے نا، تال مالی مانتے۔ تقریباً کمو داری۔ آپ نداری۔ ایشی بارے بھی شعری لکھے تو نو وانتے نہ کناں۔ مرقد پہ تیری رحمت حق کا نزول ہو، حامی تیرا خدا اور خدا کا رسول ہو۔ پورے شعر لکھتے رہتے گئے۔ شعر ماشاءاللہ وش انت، تئی کرا چکے بھی یا نماسگے؟ ان اے پیروکی شے شعر وشتری۔ اچھا، ماشاءاللہ۔ آئی تربت کے نام گتا، آ کم دور زانگ بیا نماسگے۔ خدا اور خدا کا رسول ہو۔ ایشی شعر وشتری۔ تیری رحمت حق کا نزول ہو، حامی تیرا خدا اور خدا کا رسول ہو۔ باپ، باپ ہوتا ہے۔ آیا۔ تربت وجہ چہ وشتری پورا۔ بننگو۔